раҳматулло шарифзода ин ном барои педагогони Самарқанд маъруфу маҳбуб аст, зеро ин марде ки на фақат бо насаб, балки бо тамоми ҳастияш шариф аст, барои соҳаи педагогикаи Самарқанд дар ҷодаи таълиму тарбияи насли наврас фидокориҳои зиёде кардааст. ӯ соли 47 асри гузашта дар маҳаллаи Шӯрбоии ноҳияи Самарқанд таваллуд шуда, баъди хатми мактаби 33-юми зодгоҳаш соли 1966 ба донишкадаи омӯзгории шаҳри Душанбе дохил гардида, соли 1970 онро бо муваффақият хатм карда, оғоз аз худи ҳамон сол то ба имрӯз зиёда аз 50 соли умри азизи худро сарфи таълиму тарбияи наврасони якчанд мактабҳои таълими ҳамагонии Тоҷикистон ва Самарқанд намуда, оғоз аз омӯзгори оддӣ то ба дараҷаи мудири қисми илмӣ ва ҳатто директории мактаб расидааст. Як аҷоиб, як замон ба як давр ба ҳозир мо зиндагонӣ карда истодем ки бутун Ӯзбекистони мо ба мислаш аз ин пеш надидагӣ ҳам хеле як муваффақиятҳо ва иҳоба сазовор шудааст. ҳамаи соҳаҳо, соҳаи таълим биям, тиббиёт биям, хоҷагии қишлоқ биям, саноат биям, ҳамаи вайҳоба ҳам хеле як эътибори калон дода истодем. аз ин мо бисёр миннатдор ҳастем. мана муаллимҳоям як ишваи баланд кати, истеъдоди баланд кати, خب مهنت کرده من سال خانشی 2022-23 من جنبش کرده شدند. در برابر ساحه تعلیم رحمتالله شریفزاده مدت در روزنامه ولایتی آواز سمرقند نیز به حیث مدیر شعبه معنویت دفاعی وظیفه کرده است. امروز استاد رحمتالله شریفزاده در مکتب تعلیمی همگانی رقمی 40 ناحیه سمرقند به حیث ترغیباتگری معنویت ادای وظیفه دارد و میگوید که برای بلند برداشتن معنویت و معرفت خوانندگان محفل‌های ایجادی و عملی سهمی ارزنده دارند. سال 2021 پرزیدنت مملکتمان فرمان بردند در همه مکتب‌های تعلیمی عمومی شتاتی تقویتی کارهای ایجادی معنوی جاری کرده شد. در همه مکتب‌های ازبکستان حالی همین شتات کار رفته شده است. این شتات با از نویسنده‌ها، شاعرها، ژورنالیست‌ها، آدم‌های شخصانی اقتدارناک من وابسته کرده ماندند. مقصد همین که همین خواننده‌های ایجادکار هستند، اقتدارناک هستند، یک کسب و یک ویب هنر و خودشان خواهششان بلند است. همونها برای یک جا با متحد جمع کرده همون روحیه به همون رویه برای این بچه‌های خب تیار کردن و آینده به همون ویب جلب کردن و همین شتات جاری کرده شده. қаҳрамони лавҳаи мо дар ҷараёни кори тарғиботгарии худ на фақат бо наврасон кор мебарад. ӯ ҳамчун омӯзгори собиқадору роҳбари фидоӣ барои омӯзгорони ҷавон низ ҳамчун устод маслиҳатҳо медиҳад. аввалаш бачаҳо ба як мақсад шуданаш дар кор ва ҳамин соҳаи педагогия интихоб кардеми ҳамин соҳаи маҳкам доштанашон дар кор, дӯст доштанашон дар кор, ҳамин ҳаёташона мана ҳамин бахшиданашон дар кор. چونکه مکتب اگر جانفدایی نکنید همین منامی روشی و به نگاه کرده کار نکنید اگر کار کردن نمیتونید. بسیار معلم ها از دست نبرابده دیگر کارها گذاشته رفتند، تدبیرکاری و دیگر کارها برآورده رفتند. لیکن برای مکتب کار کردن فدایی شدنش در کار، مهنت کردن در کار، بالا خودش با کار کردنش در کار، آموختنش در کار، بچه داشتنش در کار، بچه دست به گرفتنش در کار. هر یک درس مضمونناک اسباب‌های نشان داد که گذراندنش در کار. برای همین مهنت کردن در کار، با مهنت کردن در کار. وقتایی که ما کار سر کردیم همین خیلی وقتای دشوار بود، همین خیلی وقتها بود، پخته سیمش بود، دیگر کوچه تازه کنی بود. انا همینا به طاقت کرده شده کرده من قریب زیاده از 50 سال باز همین سیمه به کار کرده اومدیم. البته باعث خرسندی است که خدمت‌های شایان قهرمانی لوحه‌مان بارها از جانب دولت و حکومت قدریابی شده است. با او عنوان علاجه معارف، نشانی سلیسینگی، 20 سالگی، استقلالیت و غیره داده شده است. دیروز در قطار 6 نفر فداییان ساحه تعلیم رحمتالله شریفزاده نیز با نشانی سلیسینگی خلق تعلیمی فداییسی یعنی فدایی تعلیمی خلقی سرافراز گردید. مهنتی کمترانه ما همین به نظر گرفته دولت از طرف پرزیدنت ما از طرف شعبه تعلیمی خلق من همین لایق دیده است. من تشکر میکنم. از این هم باز بسیارتر کار کرده، بسیارتر حرکت کرده، بچه‌های برای صفت تعلیم و تربیت نقش داده است. مکتب و معلم ها به همیشه یاردم کرده،
ҳамино кати гастан ба ман тайёр ҳастам. мо низ аз фурсат истифода намуда мавсуфро бо ин мукофоти давлатӣ табрик мегӯем ва дар чунин касби пурмашаққат вале бошараф барояш бурдбориҳои нав ба навро таманно менамоем.